بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج اک پھیری فیر خادم آباد ٹی وی نی وساطت نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، کافی ٹائم ہونا اچھنا اپنے کوئی گراں موڑا سمبل کنڈور نی کوئی خاص جی ویڈیو نہیں پیش ہوئی سی، نہ ہی اپنے گراں نی کوئی اپڈیٹ نال تساں کی واقف رکھی سکے ہاں۔ اج کنکاں تقریباً پکی گئیاں، کنکاں نی کٹائی شٹائی ہونی پئی، پچھے تساں تکنے سو ویپر شیپر لگے ہوئے ہن۔ تے میں سوچیا کہ اج اپنی ناظرین نی وی خدمت وچ تھوڑی جی جدید جڑی کٹائی ہے، اس نے کوئی چند ویو وی دسے جان اور دسیا جائے کہ کٹائی وغیرہ کس طرح ہونی پئی ہے۔ تے تساں تکنے سو وائپر لگا ہوا، بڑا تیز جی اس نی کٹنگ ہونی پئی ہے۔ اور اجے گڈیاں وغیرہ تے نہیں بدھیاں گئیاں، گڈیاں وی بعد چ بدھیاں جاسن۔ اس ویلے جیاں تقریباً اساں نے جتنا ایریا ہے، ساری کنک کپن گئی ہونی ہے۔ اس جنوں نہیں کپن ہوئی، اگر تساں نے کیمرہ مین دسن، پچھے ساری ہے، پچھے دسو ہاں جی، پچھے ساری اجے کنک کٹی گئی ہوئی ہے۔ اے اس وجہ سے نہیں کپنی، اس ورائٹی دو خاص وجہ ہن۔ ایک تے بارشاں بہت زیادہ ہوئیاں ہن، اس نی وجہ سے وی کنکاں کافی نیلیاں سن۔ تے دوئے نمبر جڑی مین وجہ ہے، کرونا وائرس نی وجہ سوں سارے ملکا چ لاک ڈاؤن آ۔ لاک ڈاؤن آ، اس نی وجہ سوں جڑے اساں نے تے مزدور طبقہ آ، گجرات سوں اچھنے ہن کچھ دوست سنگی، کوئی اگوں پچھوں مردان اگے پچھے، پشاور سوں کافی سارے خان دوست جڑے ہن، او اتھے اچھنے کٹائی کرنے واسطے۔ او لاک ڈاؤن نی وجہ سوں نہیں پہنچی سکے اور اس نی وجہ سوں وی کٹائی لیٹ ہوئی گئی ہے۔ اس ورائٹی جتنے وی بندے ہن اور جو جو عوام ہے، او صرف اور صرف اتھے نے مقامی بندے ہن جڑے کٹائی وغیرہ کرنے پے یا مزدوری کرنے پے۔ اے جڑے پچھے ٹریکٹر لا وا، ویپر لا وا، اے وی انہاں نا ذاتی آ، باہروں کوئی وی نہیں آیا۔ جڑیاں مشیناں وغیرہ ہوسن، او وی اتھے نیاں مقامی ہوسن، کیونکہ پہلے باہروں جڑے دوست سنگی ہن، کوئی مردان نے، کوئی پشاور سائیڈ اپروں پختون بھائی، او اچھنے ہونے سے، انہاں نے مشیناں وغیرہ وی ہونیاں ہونیاں سن، او کٹائی کری تے دینے ہونے سے۔ اس ورائٹی زمینداری ساریاں نے اپنے سر ہی ہے نا۔ اس ورائٹی کیا ہونا، کتنی جلدی کٹائی ہونی ہے کہ کٹائی کافی پرابلم پیش اچھنیاں پیاں نا، اساں کی مشکلات نا سامنا آیا کہ پہلے تاں اساں صرف چٹا سوٹ لائی چودھری بنتے رہنے سے ہاں اور کٹائی کرنے سے۔ اس ورائٹی یعنی صحیح پتہ لگسی کہ چودھری کون آ اور صحیح اصلی زمیندار بوں آ۔ اج نی اے ویڈیو تقریباً اتنی ہی سی۔ انشاءاللہ بہت جلد ایک نویں ویڈیو نال تساں نی خدمت وچ پیش ہوساں۔ جڑے نویں دوست سنگی آئے، انہاں نی خدمت وچ اے عرض ہے، یوٹیوب چینل خادم آباد ٹی وی لائک سبسکرائب ضرور کریا نے اور اپنے دوستاں سنگیاں عزیز و اقارب نال شیئر کرنا نہ بھولیا نے۔ ہن دیو اجازت، خدا حافظ۔